مون توکي ڪيترا ڀيرا روڪيو آهي ته پنهنجي هٿ جي ڪا به شيء مون کي نه ڏيندي ڪر. ڪجهه هوش ڪر مئا، ڇو اچي نياڻيء مٿان دوڏا ڦاڙيا اٿئي؟ نياڻيء جو تون پاسو وٺي اسان جو تو هي اڇو منهن ڪري ٿي ڇڏيو آهي. اهو توهان جو اڇو منهن قدرت واري ڪيو آهي. تون ايسيتائين وات بند نه ڪندين، جيستائين توکي سٽ ڪونه ايندو. الڻ، هي گاڏي ڪنهن جي آهي؟ مون کي ته هي گاڏي مراد وارن جي لڳي ٿي. جي مراد وارن جي گاڏي آهي ته انهن مان هڪ نه هڪ ضرور ايندو. هتي ته ڪير نظر نه پيو اچي. هوندا ڪٿي اوسي پاسي ۾ پاڻهي اچي ويندا. اڪبر، گاڏي ڳوٺ ڪاهي هلون ڇا؟ يار عجيب ماڻهو آهين، پادر کائڻ آيا آهن ڇا؟ اچ هلون. ٻه ٽي منٽ انتظار ڪيون ٿا، جيڪڏهن ڪو آيو ته گاڏي ڪاهيو نه اسان هلون ٿا. جيڪر هو ٻه ڄڻا نڪتا ته پوء؟ جيڪڏهن اسين پنڌ هلنداسين ته ڪهڙو فرق پوندو؟ ادا، مون کي ته سئوٽ جو ڪو به ڏس پتو نه مليو. خبر ته مون کي به ڪانه ٿي پئي. پر علي خان ٻاهر ويل آ. متان ان کي ڪٿان ڏس پتو ملي وڃي. چاچا ۽ چاچي آيا هيا، هٿ جوڙي معافي پيا گهرن ته سوڍل کي معاف ڪيو. سوڍل کي معافي ڏيڻ يا سزا ڏيڻ اهو بعد جو مسئلو آ. پهريان اها خبر پئي ته هو هن مهل آهي ڪٿي؟ جڏهن توکي خبر پوندي ته ڇا تون سوڍل کي زنده ڇڏيندين؟ هاڻي تون ئي ٻڌاء، سوڍل اهڙو ڪم ڪيو آ، جنهن جي ان کي معافي ملڻ گهرجي؟ اڃا ته انهي ڳالهه کي لڪائيندا ٿا اچون، پر آخر انهي ڳالهه کي لڪائينداسين ڪيترو؟ جنهن ڏينهن به اها ڳالهه کلي نه ته بدنامي اسان جو مقدر بڻجي ويندي ۽ اسان ڪنڌ کڻي ڪٿي گهمي ڪونه سگهنداسين. مولو، اڄ شام تائين ڪيئن به ڪري مون کي اها جاچ ڪري ڏي ته سوڍل ۽ مراد جي ڀيڻ هتي ڳوٺ ۾ آهن يا ڪنهن ٻئي پاسي. وڏا بابا ٻيو ٽيون ڏينهن آ مون کي سوڍل نظر ناهي آيو. ڏس ڪوشش ڪر متان سوڍل کي گهر ۾ لڪائي رکيو هجئون. قائم وارن جي گهر ۾ به جاچ ڪرڻي پوندئي. اهو ڪم ته توهان کي مان پنجن منٽن ۾ ڪري ٿو ڏيان بابا سائين. ته پوء وڃ شام تائين پڪي جاچ ڪري پوري خبر کڻي اچ. حاضر بابا سائين شام تائين توهان تي خبر پهچي ويندي. بابا سائين همراهه ڪم ڪري آيو آ. هم ڪٿي آهي؟ ڪمري ۾ آهي بابا. گهرايس ان کي. ٺيڪ آ بابا سائين. السلام عليڪم بابا سائين جو خير. وعليڪم السلام خوش هوندين. ڏي حوال ڪنهن کي لٽارئين؟ علي خان کي. بچي ته ڪونه ويندو نه؟ هاشم جو ڌڪ هڪ بابا سائين، مڙس پٽي تي پورو. جيڪڏهن ايڏو وڏو ڪم ڪري آيو آهين ته پوء اڃا خاموشي ڇو آهي؟ اهو ڪم ڳوٺ کان پري ڪري آيا آهيون. اها خبر مراد کي شام تائين پئجي ويندي. او، وڏو چالاڪ آن. اهو ڪم ڪٿي ڪئي؟ ڪچي طرف وڃي پيو. بند جي هيٺان همراهه کي ليٽائي آيو آهيان. في الحال تون پاسيرو ٿي آ. هاشم جو ڌڪ ئي هڪ، همراهه پٽي تي پورو. ٺيڪ آ بابا سائين. بابا، ادا کي ڪم ملي نه ٿو. مون ڪمائڻ شروع ڪيو آ. هاڻي واعدي مطابق پهريان منهنجي لاء رشتو هٿ ڪر. مان سڀاڻي يا ٻئي ڏينهن مولو ڪمدار سان ڳالهايان ٿو. ڇا هن جي ڀيڻ توکي پسند آ؟ نه بابا نه، اها ڇوڪري مون کي پسند آهي. ادا مٺو جو رشتو ڪنهن ٻئي هنڌ ڪرائي. سياڻو نه ٿي، مان انڌو آهيان. ڇوڪري ڏٺي ناهي، مون کي پسند نه ايندي. معتبر. توهان پاڻ ۾ نه وڙهو. مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان، اهو رشتو توهان کي اتان نه ملندو. مولو کان رشتو وٺڻ منهنجو ڪم آهي. رڳو مٺو ڪم ڪار ڪندو رهي. بابا، مون اهڙو ڪم تاڙيو آهي جو هاڻي روز پنج ڏهه هزار ملندا. ها، پنج پنج هزار؟ اهڙو ڪهڙو ڪم پيو ڪرين بابا توهان غلط نه سمجهو، مان اهڙو ڪو به ڪم نه آهيان ڪندو، جنهن جي ڪري توهان پريشان ٿيو. حق حلال جي روزي ڪندو آهيان. بابا مون به ڪم تاڙي ڇڏيو آهي، تمام جلد مان به توکي پئسا آڻي ڏيندس. واهه واهه، تو سڄي زندگي ڪم تاڙيو آهي، پر ڪڏهن ڪم ڪيو ته ڪونه ٿي. بابا هاڻي اهي ٻئي ڪم ڪندا، هنن واعدو ڪيو آهي، تون صرف بابا هنن جي لاء رشتو ڳول. ادي کي اسان جي واعدن تي اعتبار آهي، پر بابا ڪڏهن به اعتبار ڪونه ڪندو. توهان جي ڀيڻ توهان کي چڱي طرح ڪونه ٿي سڃاڻي، تڏهن ٿا توهان ان کي بيوقوف بڻايو. پر مان توهان جو پيء آهيان پيء، توهان مان کي بيوقوف نه ٿا بڻائي سگهو. سمجهان ٿو بابا، تون شادي جا ڏٽا ٿو ڏين، اسان به گهوٽ ڪونه بڻياسين، هاڻ مان وڃي ڪيان ٿو خودڪشي. پر چريو ٿيو آ ڇا؟ ادا وقت ڀاڳا. ادا ها. بک ۾ مران پيو اصل ۾ ٿوري مران پيو ڪري ٿيان جا. ساهه ڪڍيو هي سڄو هي سڄو هي ته تنهنجو ڀاء مٺو. ادا ساهه ڪڍي ڇڏيئي صفا اسان جو. ماري تون وڃ دڪان واري کي سامان وٺي. مون کي ڪونه ڏيندو. مون کي خبر آ تنهنجي ڪارپت جي. توکي دڪان تان ٿوم جي ڳڙي به ڪونه ملندي. مان گهر جو پورو سامان ڪڍرائي آيو آهيان، ان پورو ڪڍي ڇڏيو هوندو. ادا، جيڪر کنيون اچين ها، لهي ته ڪونه وڃين ها نه؟ مان لهي ڪونه وڃان ها. باقي تون نه گهر جون ويهي سڄو ڏينهن کٽين جون وارگيون ٽوڙ. ادا، وڃان ٿو وڃان، تون ڇيدو رٿي. ٻيو ته ڪم ڪري ئي ڪونه ٿو سگهي. گهر جي ڪم ڪرڻ ته ويري کي تپ ٿو ڪري. ادا چئي پيو ته مون کي 10,000 وٺي ڏي، مون کي ڪو ڪم ڪرڻو آ. تون ڇڏ انهي نڀاڳي، تون هڪڙو ڪم ڪري آ. ڪهڙو ڪم ادا؟ اسان خبر ٻڌي آ ته سوڍل گل پري کي ڀڄائي ويو آ. اهو ڪوڙ آهي ادا، گل پري کي ته رازن وارا وٺي ويا. توکي اها سڄي خبر مراد وارن جي گهر وڃڻ کان پوء پوندي. مراد واپس گل پري کي نه پر ڪڪر جي ڀيڻ کي ڪيو آ. ادا اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ اها وڏي گيم آ توکي خبر ڪونه پوندي. تون وڃ مراد وارن جي گهر ۽ ڏسي آ ته گل پري ۽ ڪونج اتي آهن. جيڪڏهن اتي نه هجن نه ته پوء سوڍل وارن جي گهر وڃجان اتي به جاچ ڪجان. ادا جيڪڏهن هو مون کان پڇا ڪن ته مان ڪهڙو ڪوڙ هڻندس ته مان هتي ڇو آئي آهيان؟ ڪوڙ جي ڪا به کوٽ ڪانهي ڪا. هجن نه ڪو نه ڪو ڪوڙ هڻي ڇڏجان. ڪوڙ هڻڻ ۾ توکي ڪا ڦاهي ڪونه ملندي. ٺيڪ آهي ادا، مان اها جاچ ڪري توهان کي شام تائين ٻڌايان ٿي. شام تائين ئي ٻڌايان. جي ادا. سوٽ، اهو ڌوڪو اسان سان منصور خان ڪيو آهي. مان ته چوان ٿو هلي ان جي ڳچيء ۾ هٿ وجهون. منصور خان کان پلان ضرور وٺنداسين، پر اها پهريان پڪ ڪرڻ ڏي ته اهو ماجرو ڇا آهي؟ ادا، مير شاهنواز خان اسان کي پڪي خبر ڏيندو. اسان کان وڌيڪ شاهنواز خان جي ڪاوڙ مراد وارن جي مٿان آهي ته مراد وارن جي بدنامي مٿان رئيس پردو وجهندو. جيڪڏهن اها حقيقت آهي جي سوڍل گلپري کي ڀڄائي ويو آهي ته پوء پاڻ ۾ وڙهي تباهه ٿيندا. هو پاڻ ۾ وڙهن يا نه وڙهن، اسان کي ڪو فرق ڪونه پوندو. صرف هڪ چڪر، هڪ چڪر خبر پئجي وڃي، پوء انهي سوڍل جو پيڇو اسان پاڻ ڪنداسين. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء مراد وارا به سوڍل جي ڳولا ۾ هوندا. هو به زور لڳائي ڏسن، اسان به ميدان ۾ نڪرنداسين. پوء سوڍل جي قسمت اسان جي هٿ لڳي ٿو يا انهن جي. مراد وارا ان جي مٿان رعايت ڪري ويندا، پر اسان ان کي زنده ڪونه ڇڏينداسين. پهريان به اهو هتان ڀڄي نڪتو آهي. هينئر هن کي اهو موقعو ڪٿي ڏينداسين سوٽ؟ سوٽ، سوڍل کي ڳولڻ ايترو آسان نه هوندو. مراد ان کي پنهنجي دوستن وٽ ڳوليندو هوندو ۽ اسان ان کي دشمنن وٽ ڳولينداسين. پوء تون ئي ٻڌاء ته ان وٽ اڳ ۾ ڪير پهچندو؟ هيء ڇوڪري اسان ڏي ڪڏهن به ڪانه آئي آ، پوء هينئر ڇو آئي آ؟ چاچي، خوش ته آهين نه؟ ها امان، بس جيئون پيا. چاچي، ڇا ٿيو آهي جو توهان سڀ اداس آهيو؟ ڪير ٿو چوي ته اسان اداس آهيون؟ چاچا، توهان چئو يا نه چئو، توهان جا چهرا ٻڌائين پيا. امان تون ڇڏ، تون اهو ته ٻڌاء هتي ڪيئن پنڌ پئي آهين؟ چاچي مان وئي هيس مراد جي گهر، اتي گل پري سان ملڻ جي لاء. مون سوچيو ته گهڙي کن گل پري سان ڪچهري ڪيان، پر اها ته گهر ۾ نظر ئي ڪانه ٿي اچي. ٻاهر نڪري وئي آ، ڇا تو وٽ نه آئي آ ڇا؟ مون ڏي؟ نه چاچي، مون ڏي ته نه آئي آ. پوء ٿي سگهي ٿو وزيران وٽ وئي هجي. چاچي، مان ته وزيران کان ٿيو پئي اچان، اتي به ناهي. ها پوء چاچا وارن وٽ وئي هوندي، تون نياپو ڏئي ڇڏ، مان چئي ڇڏنديمانس. چاچي، ڪو خاص ڪم ناهي، مان بس ڪچهري لاء آئي هيس، ناهي ته مان گهر واپس ٿي وڃان. جيڪا تنهنجي مرضي. چاچي، گل پري نه هتي هئي نه هتي آهي، سمجهان ٿي ته دال ۾ ڪو ڪارو آهي، پر تان ٻڌائيندو ٿوري. چاچي، اها ڳالهه لڪڻي ناهي، ڀلي تان ڪيترو به لڪايو. پيرل اسان شهر کان ڳوٺ طرف اچون پيا ته بند واري رستي تان اوهان جي موٽر سائيڪل بيٺل هئي. اسان اوڏانهن ويا ئي ناهيون، توهان ڀليا هوندؤ. موٽر سائيڪل ته توهان جي پئي لڳي. گاڏيون ته هڪجهڙيون کوڙ آهن، توهان تڏهن سڃاڻو ها جڏهن توهان کي گاڏي جي نمبر جي خبر هجي ها. ها يار، نمبر ته اسان ئي ڪونه ڏٺوسين. شفا، گاڏي ڪنهن ٻئي جي هوندي، توهان اسان جي سمجهي ويٺا آهيو. ائين ئي هوندو، مان پاڻ سوچان ٿو، هتي توهان جو ڪهڙو ڪم؟ اڄ ڪلهه هر ماڻهو وٽ موٽر سائيڪل آ، ذري گهٽ هڪ جهڙيون لڳنديون آهن. جيڪڏهن ظفر منهنجي ڪري ماريو ويو آهي ته اهو ڏک سڄي زندگي نه ويندو. ٿي سگهي ٿو ته ظفر ڦرون ڪندو هجي. جيڪڏهن سوشل ميڊيا تي اها ڪلپ هلي ٿي پئي ته اهو ڪوڙ ته نه هوندو. ته پوء ڇا اهو ڪوڙ آهي؟ ڪوڙ ناهي امان، اهو دوکو آهي، دوکو. پوليس جو ٺاهيل هڪ ڊرامو آهي. مون کي اهو ته ٻڌايو امان صاحب، اهو ڪهڙو ڦورو آهي جيڪو ڦر ڪندي وقت پنهنجي وڊيو ٺاهي ۽ سوشل ميڊيا تي رکي پاڻ کي وائرل ڪري ڇڏيندو؟ پر ائين به ته ٿي سگهي ٿو ته ظفر جي ڪنهن دشمن اهو ڪم ڪيو هجي. امان سائڻ، امان سائڻ، امان سائڻ. مان توهان کي ٻڌايو نه ته هي پوليس جو ٺاهيل ڊرامو آهي ۽ هو نٿا چاهين ته منهنجي پارٽي مضبوط ٿئي. پر منصور خان توهان ته غريبن جي حقن لاء آواز ٿا اٿاريو ان ۾ انهن جو ڪهڙو نقصان؟ نقصان آهي امان سائڻ، جيڪي غريبن جو حق کائي ويٺا آهن انهن جو نقصان آهي ۽ اسان جو پوليس عملو قانون جو محافظ گهٽ امان سائڻ انهن جو چوڪيدار وڌيڪ آهي. پوء مون کي اهو ٻڌايو ته اهي ڪيئن چاهيندا ته انهن جي آقائن خلاف ڪوئي آواز اٿاري؟ مان ته پهرين ئي چوندي هيس ته ان ۾ توهان لاء وڏا مسئلا پيدا ٿيندا. مان سائڻ، حق حاصل ڪرڻ لاء وڏي جدوجهد ڪرڻي پوندي آهي. باقي جيڪڏهن گهرڻ سان حق ملن ها ته پوء هتي ڪو به غريب نه رهي ها، نه ئي ڪو مظلوم رهي ها ۽ قانون، قانون سڀني لاء ايڪول، برابر، هجي ها. پر هتي ته سڀ ڪجهه ابتو پيو ٿو ٿئي. جنهن جا حق آهن، اهي ٻيا پيا ٿا کائن ۽ جنهن قانون کي انهن جي حفاظت ڪرڻ گهرجي، اهي ئي انهن مٿان ظلم پيا ٿا ڪن. هاڻ جيسيتائين اسان سڀ گڏجي انهن خلاف هڪ مضبوط تحريڪ نه هلائينداسين نه، تيسيتائين اهي ناانصافيون ختم ٿيڻ جون ناهن. مان توهان لاء دعاگو آهيان. خدا ڪندو توهان پنهنجي مقصد ۾ ڪامياب ويندي. ادا تو صحيح چيو هيو گهر ۾ نه ڪونج هئي نه گل پري هئي نه سوڍل هيو ۽ ٻي ڳالهه اها جڏهن مان چاچي حنيفه جي گهر ويس ته اهي به ڏاڍا پريشان هيا. ڇا ادا سچ ۾ سوڍل گل پري کي ڀڄائي ويو؟ ڪا ته گڙٻڙ آهي. يا ته ان کي ڀڄائي ويو آهي يا ته مراد گل پري ۽ سوڍل کي ڪاڏي روانو ڪيو آهي. ادا مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي جو توکي ان ڳالهه جي ڪيئن خبر پئي جو تون ادي کي جاچوسي لاء موڪليئي. اڙي اسان زمانو رکون ٿا، اسان زماني جا ماڻهو تو وانگر وات پٽيل ناهيون جو اسان کي ڪا خبر نه پوي. ادا تون ته هر وقت مون کي ٽوڪيندو رهين ٿو. ٽوڪيان ڪونه ٿو ڳالهه ٿو ڪيان. گهر کان ٻاهر نڪرندين پوء توکي سڌ پوندي ته ڇا پيو ٿئي ٻاهر. ادا جيڪڏهن سچ ۾ سوڍل گل پري کي ڀڄائي ويو ته تون ڇا ڪندين؟ مان گل پري کي واپس موٽائيندس ۽ مراد تي ٿورو ڪندس. ڇا ياد ڪندو مراد جوانن سان پالو پيو آ. ٻيو ري غيرا نه. ڇا ادا تون سوڍل کي ڳولي ويندين؟ تو مون کي صفا ڄٽ موڳو سمجهيو آ. توکي اها خبر ڪانهي ته مير شاهنواز خان مون کي پاڻ وٽ ڇو رکيو آ؟ صرف زمينون سنڀالڻ لاء؟ زمينون سنڀالڻ لاء ته ٻيا به آهن، پوء مان ڇو؟ اهو ان ڪري جو رئيس کي خبر آهي ته مان وڏي اٿي ويٺي وارو ماڻهو آهيان. ڳوٺ جا مسئلا ته ڇا، پر رئيس جا ٻيا به مسئلا مان حل ڪندو آهيان. تو وانگر ٿورئي آهيان، چري چٻ. ادا مورو سچ چئي ويو آهي اسان کي ڪوڪو هڻي ويو آهي. ادا تون چئو باهه توکي ئي خبر هوندو. مريم، ادا وارا ڪونه آيا آهن ڇا؟ پيرل آيو هيو، ٻاهر نڪري ويو. باقي علي خان صبح کان ئي ٻاهر ويل آ. علي خان کي مون پنهنجي ڪم سان موڪليو آ. ڇوڪري نصيبان آئي، گل پري جو پڇي پئي. مون ته گهڻي ڪوشش ڪئي لڪائڻ جي، پر ڳالهه لڪندي ڪو نه. مون کي ته ائين ٿو لڳي ته انهي رئيس ڪمدار کي چيو هوندو جاچ ڪرڻ لاء، تڏهن اها ڇوڪري اسان جي گهر آئي هئي. اهو مان به سوچيو ته هوء جاچوسي ڪرڻ آئي هوندي، ڇو ته ان کان پهريان اسان جي گهر ته هوء ڪڏهن به ڪونه آئي آهي. جيستائين اهو شاهنواز اسان کي خوار ۽ بدنام نه ڪندو نه، تيستائين ان کي سڪون ڪونه ملندو. تو علي خان جو نمبر ملايو؟ ادا نمبر بند پيو ملي. نمبر بند ٿو ملي؟ جڏهن ته مون ان کي پاڻ چيو هو ته جتي به هجين اسان کي اطلاع ڪندو رهجان، پوء به ان نمبر ڇو بند ڪيو آ؟ ادا هڪ ٻي ڳالهه به ٻڌي اٿم. ڪهڙي ڳالهه؟ ادا، الاڻ ۽ مينهون رستي ۾ مليا. اهي چون پيا ته بند جي هيٺيان توهان جي موٽر سائيڪل بيٺل هئي. اسان جاچ ڪئي پر توهان مان ڪير به نظر نه آيو. پوء اسان واپس نڪري آياسين. ڇا؟ تون علي خان جو نمبر ملاء. ادا نمبر بند پيو ملي. ڪا اهڙي ڳالهه آهي ڇا؟ مريم الله خير ڪندو. پيرل مان ٻاهر هلان ٿو تون گاڏي ڪڍي اچ. ٺيڪ. مولو او مولو مولو بيهين ڇو نٿو؟ اصل ۾ مان بيٺو هوس پر ٽن وڏو هو نه. حڪم ڪر ٻيو مڙئي خير آ نه؟ مولو ادا مراد چئي پيو باهه ايتري دکائجئين جيڪا سڀاڻي وسامي سگهي. ڪٿي ائين نه ٿئي جو انهي باهه جي شعلن مان تون پنهنجي گهر جا ڪک به ساڙي راک ڪري ڇڏين. ٻرندڙ باهه جي وچ ۾ لپي ڏيڻ جي ڪا به غلطي نه ڪجان. هن کي خبر پئجي وئي آ ته ادي اوڏانهن ڇو وئي آ. معنيٰ ته ڇوري ڦرڙ ڪري نڪري وئي آ. واجب، تو پئسا هٿ ڪيا هجن نه ته پوء ڪم کي شروع ڪيون. ادا کان پئسا گهريا آهن، اهو رپيو نٿو ڏي. لڳي ٿو ته هاڻي چوري ڪرڻي پوندي. پوء هڻ پنهنجي گهر کي کاٽ ته ڪم شروع ڪيون. اهي ڏهه 15 هزار ٽن چئن ڏينهن ۾ ڪمائي وينداسين. پوء واپس رکي اچجان. خدن، ڇا مينپوڙي ۾ ايتري ڪمائي آهي جو پاڻ ٽن چئن ڏينهن ۾ ايترا پئسا ڪمائي وينداسين؟ مان مليو هيس سيٺ اڪبر سان، چئي پيو ته اڌ تي اڌ، اڃا به مٿي سمجهه. ايتري ته ڪمائي ضرور هوندي، تڏهن ته سيٺ اڪبر ايڏا وڏا بنگلا ٺاهرايا آهن. اڌ مال ته رڳو پوليس کي کارائيندو آهي. ڪٿي ائين ته نه ٿئي جو اسان مينپوڙي کڻي اچون ۽ پوليس ڇاپو هڻي اسان کي پڪڙي وڃي. پوء ته ٻئي ابتا لاڪ ۾ ٽنگيل هونداسين. جيڪي پوليس کي منٿلي ڪونه ٿا ڏين نه انهن جو ئي مال پوليس پڪڙي ٿي. پر سيٺ اڪبر نه پوليس کي منٿلي ڏيندو آهي ان جو مال اسان سرعام کپائينداسين. تڏهن به پوليس اسان جي وار جو نالو به نه وٺندي. اهو سيٺ اڪبر جنهن جو 70 موري کان هيٺ مين پڙي جو ڪارخانو آهي. اهو ئي وڏو ڊيلر آهي. سڄي ضلعي ۾ ان جي ئي مين پڙي هلي ٿي. هزارن ۾ ان جا واپاري آهن. تون رڳو مال هٿ ڪر، باقي مان سڄو ڪم پڪو ڪري ڇڏيو آهي. پوء اڄ رات ادا جي پئسن کي ڏيان ٿو ڏارو، پوء کٽ کٽائي شاهه. اسان جو ڪنهن سان ڪو به جهيڙو ناهي. تون پراون جهيڙن جي ڪري ايتري ته باهه ٻاري آهي ته ڪٿي پنهنجا ڪک نه سڙي وڃن. هي پرايو جهيڙو ناهي ڪريما، سئوٽ جي عزت اسان جي عزت آهي. پوء تنهنجو مطلب آهي ته اسان ماٺ ڪري گهر ويهي رهون؟ پهريون ته تون ڪونج جي شادي مٺڻ سان ڪرائين پيو، هاڻي ته اها وڃي ٻين جي ٿي. پوء انهن جي لاء تون پنهنجو مٿو ڇو پيو ڦاڙائين؟ آهي ڪنهن ۾ دم، جيڪو رازن جو مٿو ڦاڙي. ماڻهو نانگ ورن ۾ کنيون گهمندا ٿا اٿن، ڪٿي تون به نه ڏنگجي پئين. انهيء ڪري ته چوانء ٿي ته پنهنجي گهر ۾ چپ ڪري ويهي رهو. ڏس ڪريم، مان چوانء ٿو ٻاهر ڇا ٿو ٿئي ڇا نٿو ٿئي، ان کي تون ڇڏ. تون گهر سنڀار. مان ته تنهنجي چڱائيء ۾ آهيان. توکي ڪجهه ٿئي ٿو، انهيء ڏک به ته مون کي ٿيندو نه. تون منهنجي لاء ڏک نه ڪجان. مان ڄاڻان منهنجي قسمت. تنهنجو ڏک نه ٿيندو، ٻيو ڪنهن جو ٿيندو؟ توکان سوا منهنجو هتي ڪير آهي؟ سڀني جو مالڪ الله آهي. هو سڀني سان ئي ڀلائي ڪندو آهي. باقي ڪير ڪنهن جو سهارو نٿو ٿي سگهي. جيڪڏهن مان هوندس نه، تڏهن به تون زندگي گذاري ويندين. پر جيڪڏهن مان نه رهيس، تڏهن به تون زندگي گذاري ويندين. هاڻ هن کي ڪير سمجهائي ته مان هن کان سوا زندگي ڪيئن گذاريندس. بابا سائين خبر پڪي آ نه ڇوري نه ڇورو ٻئي گم. چئبو مولو ته رهسن جو اندازو صحيح هو. سوڍل ئي تون ڇوريء کي ڀڄايو آ. مون لاء ڪهڙو حڪم آ بابا سائين. توتي وري ڪهڙي ذميداري آ مولو. تنهنجو ڪم آ ته تون مراد جي عزت جو جنازو ڪڍي ڏي. ٻيو وري تون ڇا ڪندين؟ بابا سائين مان تان طرف اچان ٿو ته مراد مون کي ڌمڪي ڏئي ويو آهي ته مان ڪا به شيطانگري منهنجو مطلب آهي شرارت ڪئي ته مان ابتو ٽنگيل هوندس. ڇا ٿو ڳالهائين مولو؟ سوچي سمجهي ڳالهائيندو ڪر. تون مير شاهنواز جو ڪمدار ٿي هڪ ادنيٰ مراد کان ٿو ڊڄين؟ ائين ته مان ڪنهن کان به ڪونه ڊڄندو آهيان، تون ڀلي ڪيڏو معتبر آهين، توکان ئي ڪونه ڊڄان. منهنجو مطلب آهي تون ته بابو آهين، پر چوان ٿو ڪٿي ڌڙڪو ڪري نه ڪتين. ڪمدار مولو، جڏهن وڏي بابي جو هٿ تنهنجي سر مٿان آهي، پوء تون ڪيئن نڌڙڪو ٿئين؟ ته مان پاڻ به مڙس ماڻهو آهيان، منٺار چڱن ڀلن جا پٽڪا ڌوڙ ڪري ڇڏيا آهن. ٻيو ته وڏي بابي جو هن مهل هٿ به آهي. هاڻي سوچ ته مان پنڀور کي باهه ڪيئن ڏيندس. ٻيو ته مڙئي خير آ نه. ته پوء وڃ ڪمدار، جيتري باهه ٻاري سگهين ٻار وڃي. گهٻرائجان نه، تنهنجي پويان مير شاهنواز خان بيٺل آهي. جيڪو هٿ تو طرف وڌندو، اهو هٿ ئي ڪٽيو ويندو. وڏا بابا، هٿ وڍڻ جي لاء ڪهاڙا تيار ڪري ڇڏيا. باقي رات وڃي مان ٻارڻ ٻاريان ٿو. ٻيو مڙئي خير آ نه؟ منٺار، اڙي مزو ڏسجان، اهو چريو وڃي مراد جي راتين جون ننڊون ئي ڦٽائي ڇڏيندو ۽ موت کان وڌيڪ هي مراد جي بدناميء جو سبب بڻبو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.